ما جیونی ءِ درستیں مردماناں منتوار گوشیں کہ آ یک کسانیں کالے ءَ پد ادا اتکگاں ءُ مچ بوتگاں۔ بلوچ یکجہتی کمیٹی کہ بلوچ راج ءِ باندات ءِ واستہ کار کنگ ءَ ایں۔ گوستگیں چار پنچ روچ ءِ توکا مئے کار ہمے بوتگ کہ مئے گوادر ڈسٹرکٹ ءِ توکا ہرچی کہ سیلاب ءَ تباہ کاری آرتگاں، ہما جاگہ ءَ شتگیں ءُ ہما مردمانی گپ گوش داشتگاں، آنی تکلیف ءِ ٹائم ءَ ما شتگیں، آنی گوما ہوار بوتگیں۔ ءُ اے تکلیف ءِ ٹائم ءَ ما دیستا کہ گوادر شہر یا بلوچ ءِ شہر مرچی بھی ہما وڑیں ہما کہ گوستانک ءَ بوتا۔ ءُ نام نہاد ترقی ءِ نعرہ جنوکاں دروگ بستا۔ دنیا ءِ دیما ہما شہر دیما آرتا کہ آ شہر سرکار ءِ شہرے، آ ریاست ءِ شہرے۔ آ پورٹ کہ جوڑ کنگ بوتا، آ بلوچ ءِ واستہ جوڑ کنگ نہ بوتا، آ سرکار ءِ واستہ جوڑ کنگ بوتا۔ مرچی مارا درد بی، مارا درد بی وھدے ما وتی راج ءَ چاریں، آئی ءِ بزگی ءَ چاریں، آئی ءِ بے وسی ءَ چاریں، آئی ءِ درتہ پچی ءَ چاریں کہ آنی کرا ورگ ءَ نان نیستے، ہما یک چھتے بوتا، ہما چھت بھی مرچی آنی کرا نیستے۔ او مرچی ہمے منافقیں ریاست گوشگ ءَ کہ تباہی نہ بوتا۔ مرچی آ چیر دئیگ ءَ وتی دروگان اش، وتی پندل سازی اش کہ ادا ہچ نہ بوتا، ادا ہچ تباہی نہ بوتا۔ پرچا؟ پرچا کہ ریاست ءَ بس بلوچ ءِ زمین درکاریں۔ آ صرف اور صرف بلوچ راج ءَ را کشگ لوٹی۔ آئی ءِ واستہ مئے ءُ شمئے راج ءِ ہچ قدر ءُ قیمتے نیست۔ آ کہ جوڑ بوتا، آئی ءَ ہمے کار کتا۔ ہمے وجہ شا مئے ہما مردمانی کہ لوگ کپتگاں، آنی فوٹو ءَ گراں ءُ دیاں کہ ہما آنش بیانا فنڈ برسی۔ اے ہمے سرکارے، اے نئیت مئے ءُ شمئے کمک ءَ۔ مارا وتی ءُ شمئے کمک وت کنگ لوٹی۔ وتی راج ءِ اے ٹائم ءَ وت کمک کنگ لوٹی۔ شما ایشانی بے حسی ءَ بچارے۔ گوادر ءِ توکا دو شہر ایشاں جوڑ کتا۔ یک شہرے ریاست ءِ گے، یک شہرے بلوچ ءِ گے، بلوچ راج ءِ گے کہ آ بزگیں۔ ہما پورٹ ءِ ہما دیوال کہ ہمائی ءِ وجہ شہ سیلاب اتکا، ہما سڑک کہ آئی ءِ وجہ شہ مردمانی لوگ شتگاں۔ آ ہما ٹائم بھی فوجی اتکگاں، آ پورٹ ءِ دیوال ءَ پروشگ ءَ بوتگاں کہ ہمے آپ بیتے ءُ مردماں بکشی۔ مارا ءُ شمارا سرپد بوگی ایں کہ اے آفت اتکا مرچی مئے دروازگ ءِ سرا، اے غیبی آفت نہ ایں، اے ریاست ءِ آفت ایں۔ اے ریاست ءَ آرتا مئے دروازگانی سرا سر کتا۔ آنی شہرانی توکا سے سے ماہ ہور کنتے، بلے آنا سیلاب نہ با، بلے بلوچ ءِ شہر ءِ توکا یک روچے ہور ءِ توکا مارا سیلاب بارتے۔ ءُ مارا ہمے یقین دیائینگ بوتا مذہبی ملانی نیمگ اش کہ بلوچ ءِ قسمت اے، بلوچ ءِ قسمت نہ ایں، اے ریاست اے۔ بلوچ راج، مارا ءُ شمارا سرپد بوگ لوٹی کہ ما یک انچیں زمین ءِ واہنداں کہ آ زمین وت سکا مالا مال ایں۔ مارا دگہ مردمانی کمک ءِ ضرورت نہ ایں، مارا نوکری ءِ ضرورت نہ ایں۔ بلوچ ہزار سال ہمے وتی زمین ءِ توکا زندگی کتگے، بلے مرچی ہمے روچ آتکا کہ ہما شرف ءِ روزگار کہ یک نیمگ ءَ دریا ءِ ءُ دومی نیمگ ءَ ما چارے بارڈر ایں، ہما روزگار بھی ایشاں بے شرفی ءِ نام ءَ داتا۔ یک ٹوکنے ءِ واستہ مردم ءَ را بے عزت کاں ءُ در کاں۔ اے ہما قبضہ گیری، اے لوٹی کہ بلوچ وتی روزگار ءِ واستہ بھی بے مئے پادانی سرا بکپی۔ اے مارا صرف کشگ نہ لوٹی، اے مارا پہ گژن کشگ لوٹی، پہ تڑپگ کشگ لوٹی۔ نوں مارا ءُ شمارا چارگ لوٹی کہ ما وتی قسمت ءِ فیصلہ چو کنیں۔ مرچی مئے راج ءِ چم مئے سرا سکاں، مرچی دراہ مئے سرا چارگاں کہ ما چے کت کناں۔ اے ہمے ریاست، اے ہمے دلاراں، اے کدی نیایاں مئے واسطہ۔ اے وڑیں تباہی باز بلوچ ءَ دیستا۔ بلے بلوچ ءَ رد کپگی نہ ایں۔ یاد بدارے، وھدے ریاست ءَ ہما بلوچ قومی تحریک فوجی آپریشن کو، لوگ لوگانی توکا ورنائیں مئے بچ برتا، آنی لاش چگل داتا، پدا ہمے مئے نیام ءَ شی مردم درے کتا۔ ہما مردم ءَ مارا رد دا، مارا گوشتے بیا بلوچ ءِ مسئلہ روزگار ایں، بلوچ غریب ایں، بلوچ بے وس ایں۔ بلوچ غریب نہ ایں، بلوچ بے وس نہ ایں، بلوچ بے وس کنگ بوتا۔ ہما رستر ءَ آرتا مئے ملک ءِ سرا قبضہ کتا، مئے زمین ءِ سرا قبضہ کتگی۔ اے چیز ءَ شمارا کس نہ گوشی۔ اے کایاں ہما ٹائم وتی ضرورت ءِ ٹائم ءَ شمئے درانی توکا کایاں، بلے ہما ٹائم کہ بلوچ بے وس بی، در پہ در بی، آ ٹائم ءَ کس نئیتی۔ ما بلوچ راج شمارا ہمے گوشیں کہ ما مرچی اتکگیں و شمئے سرا ہمے گپا کنگا ایں کہ اے تباہی ادا نہ اوشتی، اے تباہی دیما رو۔ اے ریاست تنی وھدی کہ بلوچ زندگے ہمے وڑ مئے سرا ظلم کا۔ نوں اے مئے شمئے دستا ایں کہ ما اے ظلم ءِ دیما چوں اوشتیں۔ وتی بزگیں مردمانی وت کمک ءَ بکنیں۔ ہر کس ءَ را ہر چی آئی ءِ وس استے وتی مردمانی وت کمک ءَ بکنیں۔ وت ما وتی اتحاد پیدا بکنیں۔ یک دومی ءَ مہر بدیے، شرف بدیے، یک دومی ءِ خلاف مہ بے۔ نشہ ءِ آماچ بلوچ راج، ہما نشہ ءِ آماچی اش وتارا در بکنیں۔ بیائے کار کنیں ما و شما وتی واسطہ۔ وانے، وانگ ءِ راہ ءَ رئے اور ہر ہما پندل ساز، ہر ہما مفاد پرستیں ٹولہ کہ وتی مفاد ءِ واسطہ بلوچ ءَ رد دیگ لوٹی یا مئے سودا جنگ لوٹی، آ سودا جنوک ءِ دیما اوشتی۔ آئی ءِ دیما اوشتی اور آئی ءَ گوشے کہ ادا سودا جنگ ءِ واسطہ ہچ نے، یک راجے کہ وتی باندات ءِ واسطہ جدوجہد کنگ ءَ انت۔ ما امیت داریں شمئے گشا کہ شما ہمے وڑ اوشتے۔ شمئے کش و کرا سک باز مردم استے کہ آناں لوگ نے انو، ورگ ءَ نان نیستش، روزگار نیستے، بلے روزگار، اے لوگ، اے درست ریاست ءَ پلتگاں۔ مارا وتی مردمانی وت ہم کوپگی کنگی ایں، آنی کرا روگی ایں، آنی ضرورت پورا کنگی استاں۔ نشہ اش درآیگی ایں، وانگ ءِ نیما درآیگی ایں۔ و وتی جدوجہد، بلوچ راج ءِ جدوجہد ءَ گوں ما ہمگرنچ بوگی ایں۔ اے ریاست و ایش پارلیمنٹ ءِ جاگہ ما چاریں، مرچی تماشا گاہ جوڑ بوتا۔ مرچی تماشا کنگا وتی پارلیمنٹ ءِ توکا، دگہ ہچ نیشانی پارلیمنٹ ءِ تا۔ بلوچ ءِ پارلیمنٹ، بلوچ ءِ ہر در ایشی شما ئے، شما راج ئے کہ شما فیصلہ بکنے مرچی کہ شما بلوچ راج ءَ کجام نیمگ ءَ برگ لوٹے، کجام راہ ءَ برگ لوٹے۔ و ما زانے کہ مئے سرا کئے حکومت کنگا ایں۔ ہما حکومت کنوکانی چم ءِ تا چم ءَ مان بکنے و بگوشے کہ بلوچ راج ءِ وسائل تہ بگر مردم تئی واسطہ نیا کہ تو سودا ءَ بجنے۔ تو چکا ودسکا۔ ایشان مئے کپتکیں جونانی سرا بھی سودا جتا۔ ایشان گوشتا بلی لاش بسڑی، پدا ما برا دین، ہمیشانی سرا بھی سودا جتا۔ اے سودا جنوکیں ریاست ایں۔ بگندے منی اش پیسر بھی باز ادا جہدکار اتکگ، آیان گپ گوشتا، آیان گوشتا کہ بلوچستان اے ریاست شمئے واسطہ ہچ شر نہ سوچی۔ ایشا تنے وتی مئے شناخت، مئے پجار ختم نہ کتا، اے ہمے وڑ وتی کار برجا داری۔ و ہما گپ راستاں۔ اے نوں مئے و شمئے فیصلہ ایں کہ ما و شما وتی راج ءَ چوں وت ہم کوپگی کنیں و دیما بریں۔ گوادر ءِ مردم، میتگانی مردمانی لوگ کپتگانی، لوگانی توکا آپ پراں۔ و اے کایاں ہمودا گوشاں کہ سیلاب نیاتکا۔ آ مردم اللہ ءِ نیمگا چے کنگایا؟ بلے آ اودا ما شمارا گوشیں کہ شمارا روگ لوٹی۔ شمارا روگ لوٹی، شمئے مردمانا روگ لوٹی، ہر جاگہ ہر کسی لوگا آپ استے، ہما آپاں بکشے۔ ہر کس ءَ ہر چیز ءِ کمک ءِ ضرورت استے، ہما کمک ءَ بکنے، دگہ کس نہ۔ سرکار نیستے۔ سرکار لوٹگ ءَ کہ چکا باز مردم بمری اور آ بیت ہمانی فوٹو ءَ بکشی اور باندا بروت فنڈ بگی۔ اور ہر رد دئوکیں مردم ءَ، ہر مردم کہ شمارا رد دا، ہر مردم کہ مئے سودا جنتے، ہما سودا جنوکیں مردم ءِ چمانی تہا چماں مان بکنے اور آئی ءَ را بگوشے، اے شہیدانی زمین ایں، اے زمین ءِ واسطہ بلوچ ءَ ہون داتا و تئی سوداگری نوں نہ چلی۔ ما ہمے وڑیں راج ایں کہ مئے راج ءِ جدوجہد ءَ شہ صرف نہ تہنا پاکستان، بلکہ کش و کرے ہر ملک مئے گش ءَ متاثر ایں۔ ہر کس لوٹی کہ بلوچ ہما وڑ وتی راجی جدوجہد دیما برتا، ما بھی بہ برنیں۔ گڑا ما پرچا فخر مہ بندیں؟ ما فخر بندیں، پرچا کہ ما، مئے راجی راہشوناں، مئے راجی شہیداں ہما نظریہ آرتا دیما کتا کہ کس ءَ نیارتا۔ ہمت لوٹی، بہادری لوٹی، اے وڑیں سختی ءِ توکا گپ کن۔ اے بلائیں طاقتے۔ ما شمارا گوشگا اوں، ما یک یک بے مارا پروشت کن، بلے ما یک جاگہ بوتے مارا کدی پروشت نہ کن۔ ایشی وسا نہ کہ مارا بپروشی۔ پرچا کہ پاکستان فوج درا بہا بوتگیں فوجے، کرایہ داریں فوجے، اے زر داں وتی مردماں کاری۔ بلے ما و شما بلوچ راج بچار ایک کسیں بلائیں جد و جہدے بو۔ کس ء ہچ نہ گو، بلے شما وت آتکگے، وت مچ بوتگے، مئے وت مہ وتی، اے مئے راج بوگ ء ثبوتے۔ ما گوشیں کہ ما قومیں، ما وجود ء نیاتکگیں، بلوچستان ء نام ایر کنوکیں کس نہ۔ ما نہ گوشیں کہ مئے نام کیا ایر کتا، بلے ما ہستیں، ما راج ء 1000 سال ادا زندگی کنگا ایں۔ ما شمئے سک باز منت وارا، بلے ہمے کلوہ لوگ ٹو لوگ سر بکنے۔ تکلیفی ء ٹائم ء اے وڑیں وھد ء شمئے راج ء را شمئے ضرورت انت۔ ما اے چار روچ ء توکا ما تباہی دیستگ ء، آ تباہی ء پاکستان ء میڈیا کدی نیاری، پاکستان ء نام نہادیں سیاستدان کدی نیارا کہ گوادر بہا ء توکا ایرش کتا، آئی ء زمین بہا کتگش، بلے بہا کنوکانی توکا بلوچ بھی استے۔ ہما بلوچ کہ مرچی اس کا کریڈٹ ء زوری کہ من سی پیک ء معاہدہ کتا، ہمائی ء گوما بھی چمانی چم ملائینے۔ مرچی کہ لکھ مردم بے روزگار، ہمے مردمانی وجہ شہ، ہمے دلارانی وجہ شہ، سیاستدان گوشگ نہ بئے دلارا۔ وہدے کسے وتی زمین ء سودا جا، وتی مردمانی سودا جا، سیاستدان کدی گوشگ نہ بیتے۔ مرچی اے راستی ء شما درا زانے، بلے کس گوشت نہ کن۔ اے کلوہ لوگ ٹو لوگ سر بکنے۔ و من شمارا ہمے گوشگ لوٹاں، منی راج ء زالبولاں، منی راج کہ اے سخت وھد ء توکا مئے راج ء مئے ضرورت استے۔ ما وت ما وت ء تپاکی پیدا بکنیں۔ ایشا مارا ہمے وڑ کہ بار کتا، ما ہما باری ء ختم بکنیں۔ ما بار نئیں، ما یکیں، ما یک راجیں، مئے تکلیف یکیں، مئے درد یکیں، و ما یک راج بوگ ء شہ اے تکلیف ء ختم کت کنیں، دگہ راہ نیست۔ مرچی اگہ بلوچ وتی فیصلہ نہ کو، اے ہمے وڑ کن۔ وھدے سیلاب ء نام ء مارا کشی، وھدے ایشے ہما بہا بوتگیں فوجی کائے ہمے لوگانی توکا دور کناں۔ 10 10 سال ماتانی چک نیا، ایشانی ٹارچر سیل ء توکا آیاں۔ اے ہر چیز ء قیمت ء جاں، مئے جونانی بھی قیمت ء جاں، مئے زمین ء صرف نہ، زمین ء وسائل ء نہ، بلکہ ادا اوشتاتگیں یک یک مردم ء بھی قیمت ء جاں و بہا ء کنتی۔ اے کدی سیر نہ کن، اے کدی سیر نہ کن۔ نوں مئے و شمئے سرا ایں کہ ما چے لوٹیں؟ ما وتی آؤکیں پدریچ ء چے دئیں؟ ہمے وڑیں راجے دئیں؟ ما لوٹیں کہ آنی زندگی ہمے وڑ بزگی ء سرا بگوزی؟ اے تکلیف ء ٹائم ء ما شما شہ ہمے لوٹ کنگ ء اوں، شمئے راج ء را شمئے کمک ء ضرورت است۔ آ کمک ہر چیز بوت کن، یکے لوگ پرشت ء برو آئی ء کرا بنندے، آئی ء یک ٹائم ء نانے دات کت کنے برو بدیتے۔ یک راج بوگ ء ثابت بکنے کہ ما و شما یک راجے و تکلیف ء ٹائم ء وتی قوم ء گوما اوشتاتکگیں۔ اور ہما سرکار آئی ء کہ مارا بار کتا، ہما بار کنوکا بھی ہمے کلوہ بدیے کہ بلوچ یک راجے۔ و تو ہرچی کوشش کنے مارا پروش دیگے، ما نہ پروشیں، ما نہ پروشیں۔ ترا پروشوکی، ترا جوڑ کنوکی برطانیہ وھدے مارا نہ پروش، ما انو بھی نہ پروشیں۔ منی آخری لوٹ شمئے کشا ہمیشی کہ ایماندار بے، وتی راج ء را اے سختی ء ٹائم ء کمک بکنے، وتی راجی جدوجہد ء دیما ببرے۔ ابید راجی جدوجہد ء شہ بلوچ ء راہ نیست۔ راجی مذمت اش بغیر بلوچ ء راہ نیست، نہ بوتا نہ است۔ اگر راجی مذمت زندگ بی گڑا ما باں، اگر راجی مذمت نہ بو، اے پاکستان ہما وھد اسکا مئے نسل کشی ء کا، ہما وھد اسکا یک بلوچ زندگ اے۔ اے بھی نسل کشی اے۔ کہ تو ہما دریا کہ بلوچ ء روزگار بوتا، ہما دریا ء روگ ء واسطہ تو بلوچ ء بے شرف کنے۔ تو آئی ء ذلیل کتا کہ آ وتی روزگار ء کت مکاں، آ وتی گونڈوان ء لاپ دات مکاں۔ ہما چت کہ آئی ء بلکہ 30 سال اش پد بستہ، ہما چت بھی کپتہ مرچی تئی وجہ شا، تئی ہمے نوکیں شہر ء جوڑ کنگ ء وجہ شا۔ اے درآمدانا پیش دارگ لوٹی کہ بلوچ چونیں راجے و بلوچ ء راج دوستی، وتی زمین ء گما مہر چکا مزنیں مہرے۔ ما شما اگر وتی زمین ء گما مہر کنے گڑا مارا وتی راج ء گما بھی مہر کنگ لوٹی۔ ادا انسان ء بل، ادا ہرچی حیوانے استے یا ہرچی درچکے استے، مارا ہما بھی مہر ء گما بندگ لوٹاں۔ آ ظلم کن، ما مہر کناں، آ ظلم کن، ما جد و جہد کناں۔ اور حوصلہ انچیں چیزے کہ حوصلہ ء دیما اے وڑیں ریاست نہ، بلا بلائیں ریاست پرشتگا۔ و ما بھی ایشرا ہما حوصلہ ء گما آئی ء مقابلہ کنیں۔ منی امید ایں کہ شما وتی راج ء اے وڑیں سختی ء ٹائم ء کمک ء کنے و بلوچ یکجہتی کمیٹی ء کمک ء کنے کہ ما شمئے توار ء دیما ببریں و ہرچی کمک ء چیزے بیت شما وت بروئے ہمے مردماں کمک بکنے، ہرچی شمئے وسا بیت ما کت کنیں۔ آسمان اش غیبی امداد نئیت اور نہ ہی سرکار کیت، نہ ہی سرکار ء مردم کایاں۔ شمئے باز باز منت واراں کہ شما سخت کمیں نوٹس ء تہا اتکگے، ہوار بوتگے۔ او مئے گپ گوش داشتگاں۔ ما شمئے گش ہمے امید داریں کہ یک راج بوگ ء ثبوت ء دے۔ شمئے باز باز منت واراں، باز باز منت وار۔